اے سال ءَ رمضان سک وش ایں ماشاءاللہ۔ روچ نے جلدی رو۔ ہلو، السلام علیکم۔ واجہ جوڑ وش ئے، برابر ئے، طبیعت وش ایں؟ حالا مدے، شری ئے، جوڑ وش ئے تو؟ کدی پیداک ئے سلامتی؟ اچھا، بلے، بلے، بیا، بیا، بیا۔ اللہ مدد، بیا۔ شر ایں، مہربانی واجہ۔ رمضان ءَ ہوں مہمان آرام نیں۔ رمضان ءَ ہر یکے وتی لوگ ءَ شر ایں۔ دگرے لوگ ءَ روگ ءُ آہگ ءُ اے سہور ءِ مسئلہ ءُ اے دبوج ءِ مسئلہ ءُ دگراں چو وش بی۔ رمضان نوں مہمانی ماہے یار۔ ما و انچو مردمانی لوگ ءِ دپا نہ رواں۔ رمضان ءَ ما بتے نہ رواں۔ اے رمضان ہمود گران ایں، بیا مرگ پلائی ہمیدا۔ نیاز۔ جی ابا۔ بیا اینگو۔ دلشاد پیداکیں، دلشاد گپور۔ اچھا۔ چہ پسنی ءَ چی؟ پسنی ءَ چی پیداکیں؟ او درتکا مغرب ءَ چہ پیسر و کیتیں۔ تو چوکاں برو ادا واجہ سرآمد کرا، 5000 کلدار پتا گوشتہ منا بدے گوں، مہمانی ءَ منا گپتہ۔ ابا، اے وہدا زر کئے بدل داں؟ تو برو، اللہ خیر کن۔ منی ابا پاد نگرگاں روگا، بلے تو گوشے من رواں۔ تو بسم اللہ کن، اللہ مالکے۔ شرے ابا۔ یک بسرے نیاز دیر کو، نماز ٹیم بیں، نمازی مردمانی۔ بسم اللہ۔ ہاں منچو۔ ابا ما سرآمد کرا شتاں، سرآمدا منا جواب دا، گوشی انی منی کرا پیسہ نیستی کہ رمضان ایں، من وتی گونڈوانی گد دوچائینگا داتگاں، من انی خرچ واراں، منی کرا انی پیسہ نیستیں۔ اے رمضان ءَ ابا کے کیارا پیسہ دات کن؟ ارے اے رمضان ءَ مہمان ہوں آرام نیں، مہمان رمضان ءَ کے؟ مہمانانی سرا ابا مجنڈ۔ مہمان اللہ ءِ یک رحمتے۔ اور خوش نصیبیں انسان ہمائیں کہ آئی لوگا مہمان کئیتیں۔ تو ہرچ ٹیما بختاور مہمان کئیتیں، تو مہمانانی سرا نرنڈے۔ مہمان وتی روزی وت گوں۔ شما باز وشیں گپے جنے کہ مہمان وتی روزی وتارا گونی۔ ما یک مہمانے نیست کہ گونی آرتی گوں آرتگے را دوری داتا۔ رمضان ءَ مہمان کے لوگانی دپا؟ ابا، ٹیم انگا دوریں، تاکہ دلشاد بیتیں، اللہ مالکی۔ شریں، شریں، تو شتر و بہتر زانے۔ ما ہمے اشکتا کہ مہمان وتی رزق وتارا گونی، بلے یک مہمانے من نیست کہ آ روچی آہاں گونی آرتے گوں آرتا لوگا دور داتا گونی شکر۔ ہرچ مہمانے کیتیں اشکیں بیگی بڈا انتیں۔ بچا نیاز، برو دوں گیٹ ءَ یکے ٹکگائیں، حالے بگر کائیں۔ ہاں ابا۔ گیٹ ءَ یکے ٹکگائیں، برو باریں کئے اتکا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ جان ٹیٹے وشے؟ چال جان ٹیٹے وشے۔ اللہ تو جوڑے وشے؟ شکریں جانی، تو حال کن، جوڑ وشے؟ سلامتی ہیں، کماش ہمدائیں؟ جی ہو، کماش لوگا وپتا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ بیا واجہ بیا۔ بچا نیاز بیا، اے مہمان وتی رزق وتارا گونے، ہشکیں زراں رچگانا۔ او نیاز تو کجے؟ بیا، بیا۔ نیاز بیا کہ اے مہمانی نبو، گور قیمتی بو۔ بچن بچا بچن، بیا نیاز من چنگا دمبو بیا۔ ابا، ابا۔ ہی چون؟ بیا، بیا، ہشکیں زراں رچگانا، بچن، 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 بچن۔ بچا، تو چونے ابا؟ ابا، دو سے روچے خرابیں خرابیں خیالات پتے دل توکا آئیگائیں۔ من نزاناں پت واجہ و ملائی ءَ برگی ایں۔ زانے چون بوت تو واجہ، من وابے دی انو۔ من ہچ نہ، من وابے دی، یکی منی سرا دنیا ءِ زراں ریچگا ایں۔ من توار کئیں نیازا نزیک نیے۔ ہمے وڑیں وابے ءَ۔ واجہ تو حالاں بدے، تئی مسافری خیر بوتا؟ شکر بوتا، وش بوتا سک۔ تو برو قرباناں گڑا پسیلا دست دیمے کن۔ شریں؟ جی ہو۔ منا ہچ نہیں، پریشان مبے، منا ہچ نہیں۔ دل ترک کتا تو مارا۔ بے سریں واب من گندی۔ جی ہو۔ برو دست دیمے کن۔ ابا تو جانے بشتے کم پریش پریش بوتگ تے۔ من جان شودیں، تو منا یک برے بگوش کہ مہمانا چی گون اتکگا؟ ابا مہمانانی پسیلا شو، بلے مہمانا وتی رزق وت گونیں۔ سورے پہ چکرے مہمان وتی رزق وتارا گونی۔ کجی مہمان رزق آرتی آرتی گو، گونی، گونی آرتی آو گو، کجی دانی آو۔ گوش اللہ مالکی۔ درا، درا، مہمان وتی رزق وتارا گو۔ ایڑے کئیں، کئیں؟ نو، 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 نو۔ ترا پیسہ گوں؟ ہاؤ۔ من 1000 کلدار بدے گوں پت دگہ وڑی۔ چی ایں پتارا؟ ترا گوشتا مہمان وتی روزی وت گوں، پت زار گتا پمشکا من سرا۔ ترا 1000 کلدار گوں، من 1000 کلدار بدے گوں۔ پت دگہ وڑی، پت منی جندا جان۔ جلدی کن من 1000 کلدار بدے۔ ٹھیک ہے، مسئلہ نہیں، دیاں ترا۔ ہزاری بدے۔ پت ترا جست کن بگو نیازار ہزاری من وت داتا ہو۔ ہاں ابا، تو پریشان پریشان چیا؟ من چون پریشان نہ بیں؟ مہمانی اتکا لوگائیں، مارا ہچ نہیں۔ مردم شرمندہ ایں وا۔ من ترا چی گوشتا مہمانا، ابا، مہمان وتی روزی وت گوں۔ اے چی اے؟ اے چی اے؟ تو منا بگوش چی اے؟ ہزاری نوٹے۔ اے مہمان ترا وت دا، تو وت پک گپتا۔ اے ابا منا مہمانا وت دا، گوشتی برو دبوج مبوج بگر بیا۔ اچھا، من چو تئی گپ منا سک دوست بو۔ واقعی مہمان وتی رزق وتارا گونی۔ من ترا چی گو؟ ایشی دراگ نیلے او۔ او ای بلی ہمدا ایں۔ آئی نشتا، دما نشتا، بلی نشتا، ٹھیک ہے نا؟ لوٹ آئینی بگو بیا ترا پت لوٹی، گوشت ترا جست پرس کئیں۔ ما ابا ابری دبوج گرگا رواں۔ او، شاری برو برو چیز میزی گر بیا، دبوج مبوج تیاری بکن اندر۔ سلامت بات شما، ہمے وڑی مہمان وشیں نا؟ ہمے وڑی مہمان بیتیں سک وشیں۔ دو دو ماہ بنندا پرواہ نہیں۔ اڑے یار، ما وترا کجا پساریں، ما وترا گرک ءَ یل دا۔ کجا ما اتکاں؟ مہمان ءَ کسے اڑکائی نہ کن۔ من سمجھ کار نے من چون بکناں نی۔ چون بکناں منی۔ اگس ترگاں حیران کتا چون بکناں ما۔ ما اتکگ اشانی مہمان ءَ الٹا منی زر پگر گورگاں یار، اے چونی مصیبتے۔ غلطی منی گوما بو یار۔ کلداری من گونی مرو باڑا بکن وتی لوگا براں۔ مہمان ءَ کسے اڑکائی نہ کن۔ کٹیں تشاں من یار۔ من یلہ من لالہ ءَ پونے بکر چیر چیرکانی برواں، پت چک دوئیں واباں۔ دوئیں واباں۔ من رواں ادا نشت نہ کناں نوں۔ من پریشان کتہ اشاں۔ پونے من جناں باریں۔ ہلو، سلام علیکم۔ لالا جوڑے وشے برابر ئے؟ شکر ایں وشے سلامتی ایں۔ لالا مرچی من ٹکٹ بگر من درکاں کایاں۔ من دراگاں پیداکاں۔ ٹکٹ ءَ بگر گوں من رابطہ ءَ بکن۔ ٹھیک ایں وشے لالا ٹھیک ایں۔ دل ءَ گوشی گداں بزور گوں۔ گداں بزور ایں پاد کایاں۔ سوچ گداں من رواں، سرگوستگاں گداں۔ ابا۔ ہاں۔ مہمان میں شتا۔ واشو۔ من نزاناں مانڈی وابا چہ پاد کیا، من چارے شتا، من لیٹرین ءَ بھی چیک کو، اودا بھی نہیں، من نزاناں کجا شتا۔ یہ پکا شتا تتکا؟ او ابا تتکا شتا، تو انچو منا چارگا پورا مان گل لیتا۔ گڑا مرچی دبوج ءَ کئے کاری؟ دبوج ءَ کئے کاری؟ ما مرچی ہشکا نشتگیں، ما و نزاناں چون بکناں، من رواں کارا چاراں باریں۔ سلام علیکم۔ سلام۔ جت شوار جوڑ ئے؟ برابر ئے، طبیعتی وش ئے؟ واجہ شما جوڑ ئے، شر جوڑ ئے، مردم شما وش ئے۔ اے مہمان چونیں؟ ملک سک گرمیں، شما کولر مولر سسٹم شما گورا نیہ؟ واجہ۔ ابا، اے چرپکیں مہمانے، ایشی ءَ را زر و مر ٹیٹ گون بی کہ ڈیزل ءِ کاروبار کنگا ایں۔ بچارے اگاں ایشی زر و مر گون شری ءِ وڑی ءَ رمضان ءَ۔ نیاز جان، خیر ایں؟ او واجہ، ہیر وشیں۔ ابا، تو منا پیسہ میسہ بدے، من رواں مہمان واسطہ دبوجی چیزے گراں کاراں۔ منا ابا کلا گون نیں۔ پول مسئلہ نیں، پول منا وتا گون۔ پول منا وتا گون۔ وہ ڈیزل کاراں، پول منی کرا نوکری اللہ ہے۔ تو تکلیف مکن۔ نہ، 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 لوگانی مانو یکیں۔ تو واجہ تو تکلیف مکن۔ پول منا گون، کسے کا ماں، پول منا۔ اے زوریں کال داراں بزور تو دو بوج مو بوج بکن۔ یہ دپ بوج گا، پدا اللہ خیر کن۔ دو بوج ما بوج، دپ بوج ما بوج بکن۔ پت گوشاں کاریں؟ ہاں۔ پت کاریں؟ پت شریں، گوشاں کم شر۔ اچھا۔ اجے کمالان گوادرا شما دیریں اتکگے؟ الحمدللہ واجہ، 30 سال بی۔ شما بار 30 سال ما سک خراب۔ او واجہ، ادے بجلی ہمے وڑیں۔ ما وتی بارکانی سسٹم ءَ شر بکناں کہ گوں من گرم نہ بی۔ ابا، کرا والا اتکا، لوگ والا۔ کرایہ والا اتکا؟ او۔ بگو پتا گوشتا صبر کن، دو سے روچ بعد گڑا من ترا دیاں۔ چونے کرایہ والا اے؟ چونے کرایہ بارک بیلے؟ اناں واجہ۔ اناں واجہ، اے کمرہ اے کرا والا ایں، کرا والا ایں۔ اچھا۔ واجہ کمرہ اے لوگ شما وتی نہ؟ میں وتی نہیں، کرایہ والا انجی۔ وتی کرایہ شونی؟ 10,000 آں۔ 2000۔ تو بلی واجہ، تو بلی، باندا انشاءاللہ وتی دیاں، باندا دیاں۔ تو مسئلہ جان دینے، پیسے مو گونے۔ 2000 نا؟ 2000 کالدار، برے تو لوگ کرایہ ہن 2000 کالدار۔ تو واجہ برو وضو مضوی کنے، دست و دیمی کنے۔ شاریں، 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 وضو ٹیم مردم وضو تازہ کن انشاءاللہ۔ ابا، ابا، ٹانکی آپ کٹتا، مہمان چون جان شودی؟ ٹانکی آپ التا؟ او۔ انی وضو واسطہ نا آپ نے؟ آپ واجہ لوٹائیں، چیمبری چونی 1500 کلدار نا؟ پکر بے، پولو منا گوا، پول منا گوا۔ پانتیں چیمبر؟ 1500 واجہ، 1500۔ یہ 1000، یہ 500، یہ کل ملا کے بیتاں 500۔ شاں برو چیمبری آپ وتا بکن، برو۔ چیمبری آپ بکن واجہ۔ واجہ، ہمیں حساب ہیں۔ ترا ما تکلیف کو تو واجہ ببخش کے۔ او پنچو درکے واجہ کہ میں وضوے بکناں۔ آپ درکیں چو وضو واسطہ۔ ہمیشہ واجہ۔ شوریں واجہ۔ شوریں کہ شما کرا میں لین بورک شورنے۔ میں ابا بغیر بورک نہ بے۔ ابا، ہمے ہزاری کہ تو منا پت گت دا کہ دبوجاں بگر، ہمے راشن والا تو آمدار 6000، ایشی ہزاری کاٹے، گوشی دگہ 5000 بدے۔ ہاں، بلے، بلے، 5000 کلدار دگہ لوٹی، ہاں۔ ہاں، شر۔ شوریں مروک میں نواز خدا۔ یا اللہ، ہمے وڑے مہمان را دے، ہمے وڑے نا۔ گڑا ابا من شتاں ڈنا، مہمان کہتیں پدا کایاں۔ بس ٹھیک ہے۔ نی منا کرا جند گون نہ بو۔ چوشیں لوٹماریں مردم۔ منی کیسگا 40، 30 و 40 ہزار کلدار مانے۔ 500 بعدو منا ٹیلگے بیک پوا۔ من حیران کتا، نو منا دراگ لوٹی، شپا ملکا روگ لوٹی۔ من دارکائیں شپا وتی ملکا ریں۔ اے وڑیں مردمانی لوگا دپا مہمان نوازیا میائے تو مردم۔